ظلم کرے دریا تے ماسوم رو دے رہے ظلم کرے دریا تے
ਪਾਣੀ ਦੀ
Oh.
Okay.
شمع غيرت جل رہی ہے شام کے بازار میں بردا ملتے علی ہے شام کے بازار میں بردا ملتے علی ہے شام کے بازار میں قیامت کی گھڑی ہے شام کے بازار میں کیا قیامت کی گھڑی ہے شام کے بازار میں بردا ملتے علی ہے شام کے بازار میں بردا ملتے علی ہے شام کے بازار میں ہر طرف چھائی ہوئی ہے ظلم کی تاریکیا ہر طرف چھائی ہوئی ہے ظلم کی تاریکیا شمع غیرت جل قیامت کی گھڑی ہے شام کے بازار میں کیا قیامت کی گھڑی ہے شام کے بازار میں آج زینب رو رہی ہے شام کے بازار میں بردا ملتے علی ہے شام کے بازار میں بردا ملتے علی ہے شام کے بازار میں شام کے بازار میں غیرت اسلام تیرے آنسوؤں کو کیا ہوا غیرت اسلام تیرے آنسوؤں کو کیا ہوا آج زینب رو رہی ہے شام کے بازار میں آج زینب رو بازار میں بردا ملتے علی ہے شام کے بازار میں قیامت کی گھڑی ہے شام کے بازار میں صلاة و سلام علی اشرف الانبیاء والمرسلین الله نوري كنت نبيا آدم بين الماء والتين الصلاة والسلام على وسيه وابن أمي ووارث علمي علم الأولين والآخرين غالب على كل غالب إمام المشارق والمغارب الذي يوازينا في المسجد والمنبر ساقي الحوض والكوثر ولد شبير وشبر فاتح الأحد والخيبر
يشاهد المنافقين ويسوب الدين ويمير المؤمنين. بسم الله ما شاء الله. بسم الله. نبی بلاوے فوجی کو نہیں گل سن دے او کھڑ کھڑ کے یاد او تے چڑھ آئے ہو پہاڑی تے مر مر کے تو فکر نہ کر جنگ دے دے پیا اس جام تلی تے نارا مہار علی جنا نارا دل منافقین ویا سبتین ویا امیر المومنین جناب فاطمہ بنت اسد علی دی ماں مومنہ دی ماں تیرے پیر دے جمن دا وقت آیا جناب فاطمہ بنت اسد نوں ڈرایا کہ خانہ کعبہ دے پاسے تر جناب سین پاک آئیے خانہ کعبہ دے نزدیک مڑی سین دے دل دے میں خیال آیا کیڑا مریم ہٹائی گئی آئی خالق کی آواز آئی اے فاطمہ تو امرانی جلدی خانہ کعبہ دے نزدیک آوائی مڑی سین آئیے خانہ کعبہ دے نزدیک کیا ڈٹھے کفل لگا ہویا ہے یعنی جندرا لگا ہویا ہے مڑی سین نے پہلا طواف کیتا ہے ول دوجا کیتا ہے ول تیجا جڑے والے خانہ کعبہ دے پچھ تے آئیے خالق دی آواز آئیے دیوار پھٹ گئی ہے شہر دی قلم اٹھی ہے جے کو جکام دے وقت آج نک ملی آ فاطمہ تو مانی جڑا بول ہے تے دے شکم دے وچ او مریم خدا نہیں حیدر دا تو پاک بی بی گھبرا نہیں تیرا پیر جمعی میں کھانا کعبہ دے اون زمانے دا دستور آ جائیں گھر بچہ جمے آ ابو جیل بن کے سرما پیندا ابو جیل دے دل دے وچ خیال آیا کہ چاہ ہاشمی خاندان دے وچ او بچہ پیدا ہو رہا ہے جدے وچ خالق نے 14 طبقاں دی طاقت پا چھوڑی ہے میں کو سرما پاون میں کو بڑا انعام کرام مل سی جلد جلال دبلی چاہی سرم چو چایا ہویا رب اللہ آیا کھنا کعبہ دے نزدیک جناب رسول اللہ کرسی تے تشریف فرمائن کولو والے والے قدم چا کے گزر کی تس جناب رسول اللہ دے دید پیا جناب فرمائن وارا بوجی جلہ دا استاد کن ویندے ابو جیل جلدی جناب واپس ہویا دا یا رسول اللہ میں سنیا ہے کاش میری خاندان دے وچ او بچہ پیدا ہویا جن وچ خالق نے 14 طبقاں دی طاقت پا چھوڑی ہے میں کو سرما پاون چلیا
جناب رسول اللہ فرمانے نے ابو جہل جے کر تو اس بچے نوں سرما پا کے خیر نال واپس ولا میں تے کو کھجی والا دیسا دنیا تے کو ایک دینار دیندی ہے میں تے کو 100 دینار دیسا خوشی دے نال والے والے قدم چا کے ٹرے خان کعبہ دے پاسے جناب رسول اللہ دا کیڑا آواز کرنا یا علی یا علی ابو جیل سرما پاون پیاندے جناب علی دا کیڑا آواز پیاندے یا رسول اللہ ذرا میرے نزدیک تاون دے بسم اللہ آیا ہے جبلی کھڑکائی سرم چ لگایا ہویا امام دے نزدیک اٹھیا امام دا ہاتھ شہر دی قلم اٹھی ہے ہائے لک مدد تدین کنوں تے آیا آؤں مسمن کے بالے لگا سرما پاون حیدر کو ابو جہل فخر دے نال ایک ہاتھ دی چاچ کمینے کو او ماری عمران دے لالے لگا مو ملعون دا مشرق دو ٹر پیس پے شمالے نعرہ مار علی دے نام دا نعرہ حیدری دو ربائیاں قبلہ تھوڑا جہا ٹائم دی سختی کریا حسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائی فی حوضہ السعادۃ وفی کل اسم ان حتى تسكن يا مدبر الامور يا باعث من في القبور يا مجري المهور يا ملين الحديد لدون عليه السلام یا حسین ابن علی سرور مردان مددی یا قرۃ العین نبی بادشاہ شہیدان من العبد الذلیل الى المعون الجلیل رب انی مسنی یضر عن ارحم الراحمین صلاۃ مجلس دی قبولیت واسطے بلند صلوات رب اعوذ بک من همزات الشياطين وأعوذ بك ربي يحضرون بسم الله بسم الله الرحمن الرحيم صلاة يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين رسول دي ذات سلام
الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم ملعونين أجمعين بشمار مولا حاضرین دے دلی مقاصد پورے فرمائے آمین سادات و مومنین دل چاہندا ہے کہ میں رج کے سادات اور مومنین مکان دے جس بہن نو پتہ ہوئے کہ کل میرے برا کس ہوئے گا اس رات نو شام شہیداں یعنی پتر علی دا پتر موجود برا علی دا برا شوہر والی دا شوہر موجود اگلی آمن والی رات شام غریبہ او تو کس گیا نا تے آئے رات شام غریبہ نالوں زینب تے ڈھیر اوکھی ہو ساری رات بطول دی رات نوادی رہی ہے ندم تائیں دم وجنا ہے میں اجڑا ہوں تائیں دمنا ہے تو میرے اکبر کو سوائنا دعا منگدی رہی ہے میراج آر رات ودوان 18 سال دی رات آئی آخر دم پئی گھٹ بندے سمجھیا جملہ باویں 18 سال دی آئی آخر دم گئے ترائے حصے وچ میرے مولا نے اس رات نو تقسیم کی اور رات منگی نہیں حسین مہلت دتی ہے فوج اشکیا وچ مولا عباس خطبہ پڑھ کے پہ فرمائیندے کہ اج رات دی مہلت دینے ہیں ہو سکتا ہے جڑا اج یزیدی ہوئے کل حسینی ہوئے آنے گی اور شیعہ سنیو تاریخاں پڑھو علی اکبر دی آزان معمولی نہیں میرے عزیز وقت تے او سنائی سن آزان دا مسائل او ہور تے بخت جاگن جتی تے آ منہ رکھے اس ادا مولا میری خطا ایک جملہ دے نا مولا کون بی بی آئی جیڑے میں تیرے گھوڑے دی واگ جات پایا تے اونچے وڑ کرن لیا اس میں معاف کر چھوڑ فرمائی دن اور بڑا خوش قسمت ہے میرے تو پہلے پوچھ دی پڑی آئی اور پھر آجا نہیں آیا العظمت للہ صحابہ کرام پہلا ہی سن بڑا طویل خطبہ دیتا نے میرے بابے دی تو جنگا یاد اس مال غنیمت ملدا اتھے جنگ نہیں جڑے جنگ لڑے ناوین او بینا نال نہیں لائے جنہاں جامنہ نے ٹر جاؤ میرے کلے سر نال دین بچ پاس جے پھر پاؤ تو میں غریب دی لاش دفن چکرے پر میں دن عباس بتی بجا متا انہاں نوں اٹھی دیا شرم آ کتنا کریم اور لجپال امام ٹولے اٹھیویں لگن پردے داروں بڑی دانا آئی حسین دی چھوٹی دی پھوپھی دے گل وچ بائی پا کے آدی پھوپھی اماں میرے بابے نو لوگ چھوڑی ہوئے بتری نو سمجھا کے سین فرمائندن کہ ازماون دیو کل ایہ لوگ نہ تیرے بابے نو مار ترائے وار بتی بجھی وت بلی ایک ملعون ہوئے جس نو شبیر آپ اٹھائے پر میں دن بجدل سمجھ گئے جمال دے نا تو مشہور ہے پر میں دن بتی چاہیا آہ میرے جسم تے ویک تے کیڑی شاہ مولا توڑا سارا لباس قیمتی ہے پر میں دن نہیں اپنی پسند دسا
ہون میں تینوں لا دیواں کل مینوں مرن دے بعد مارن نا کل میری زینب دے وال کھلاویں نا تے مینوں اس لے مارنا جدا میرا غازی ٹر وینا خیام دا خفیہ جائزہ لیا ایک ماہ ہے جنہی آدھی میں چھی قاسم میں بیگانی کف دیا کل ہر تو پہلے تیری لاش قیمے آ تے ماہ نہ دا بیٹھا ماہ اجازت توں لا دے وی ہر لاش نو با سنیان کے روسی جدا میری آسی نصیران دی لبزی آ جنہوں نے اس رات نو رومن نہیں آندا اپنے مقدر نو آکھو ایک ماہ دو پترن سامنے لیکن آنو محمد کل ہر ماہ اپنا پتر تیار پر کریں دیا تو آنیا لاشاں خیمیاں اما اجازت لائے دیویں اسا مامی دی جاویر تو بارو آدھلا سا علی اصغر دے خوشک والا جماع کنگی کی تھی غیرت مند انسان واسطے ایک جملہ نہ ہر بی بی پترن تیار پہ کریں دی عباس دی بھین دے سار تو برکہ لتھا ہوئے کدی خیمے دیو سوڑ نال ٹکر دے اے پردے دارا دے حصے دا وینے کدی اس چون دے سار تو چادر لا کے آدھی ودی آئے میرا اللہ آج کائی میری اولاد ہوئے میں برا تو قربان کراں ہر خیمے تو شبیر دعا دے کے ٹر گئے بہن دا بہن سن کے آدھے نباس جلدی آ میری بہن رکیہ دے بہن سن بہن دا سر چومے اس عباس دی بہن دی سردار میری اولاد کائی نہیں سین کلسوم دا بہن سن کے بی بی دی حسین میری اولاد کائی نہیں اے میری چادر ہے اکبر دی جوانی نو کفن جپا سین فضا دی کھلی کوئی میرا پتری ہوندا میں حسین تو قربان کرا حسین ماں دے ہاتھ چمکیا دے نما نہ گھبرا کل داوی دی ڈیگر جدا لوگ من مرے سی اما میں اٹھی کے زخمی حالت چاک سا لوگا میں بطول دا نہیں میں فضا دا فضا العظمت للہ تو جس شہید داد قصہ جوان سکھ دے آن جوانی ہنڈاون واسطے جوانی سکھ دی گئی ہے کہ میں علی اکبر نو ہٹا جدا ہر بندے دا ذہن مطمئن ہو گیا میں وینٹ شروع چکرے علی اکبر نو ماں آکھیا ہر جوان تو پہلے تیری لاش پہنا یہ رات جدا اکبر ماں نو ملے تو پوچھ دے پہن حسین اکبر ماں نو تا ملا آدھا بابا میں رتوک کا ملا ادامی دی رات جدن چاچے عباس تے میں پارا دیتا تے اپنے خیمے دے کولا کے میں فرمایا نے اکبر رک ون میں رک گیا اپنے خیمے چ میرا چاچا گیا کرسی لایا میں کیا چاچا تھک گیا کرسی تے بہو کرسی رکھ کے خرمے دے اکبر آ تو کرسی دے چاچا کیویں ماں تسی میرے پیوہ دی جاؤ پر میں دے نہیں ماں حکم دینا میرے سامنے کرسی جڑے سنی پھرا بیٹھے ہو یار کوئی پتھر دا جگر رکھ دے ہو جنہ چ گوشت دے لے انہوں نے ماتم دی دعوت دینا پر میں دے تو محمد بڑھ کے کرسی تے باؤ میں علی بڑھ کے زمین تے باؤ بابا میں کرسی تے بہ گیا جد اکبر آکھے نا میں کرسی تے بہ گیا شبیر کمر تے ہاتھ رکھ کے آدھے نا اے اکبر تو تا کرسی تے بیٹھو تے میرا پیرا پر میں دن این زمین تے بیٹھے جی میں نمازی تشاوت تے با میں فرمانے اکبر نقاب ہٹا
18 نقاب ہٹائے نے لاندی مست بوسا دے کے آ دن سونی پہ لاندی ہے پر اج بہنی ہو گیا پر میں نے اکبر ون ماں نو ملا بابا میں آیا بعد خیمے میری ماں قرآن پہ پڑھتی یہ دامی دلا تے آسمان در منہ کر کے پیا دیا میرے اللہ مینوں اکبر ملا میں آکے اما دعا مستجاب ہو گئی میں حاضر ہوں اکبر تے کہیں دسے کہیں بھیجے رہی اما مینو چاچے عباس بھیجے بابا میری ماں دا حق بڑھدا مینو ملیا جد میرے کہنا چاچے بھیجیا قرآن ہتھا تے چاہ کے آدھی شالا فضل دا لکھ ہوئی اوکھی رات میں پتر بھی یار رو دے شرم آوے تو گناہ دے معافی اکبر نو جیڑا نہیں رو سکتا ہو انسان ہے ماں میں نہ کہا میری جولی جبا میرے خوشک والا جاتا نال کنگی کیتے سی بابا میری ماں 18 پوشاکاں چا لیا ایک لباس چایا میرے جسم نال مس کریا وت رکھ چھوڑیا وت دوجی پوشاک چایا مس کریا رکھ چھوڑیا میں کہ اما پویندے کیوں نے بی بی ادھی وقت نہیں 17 پواون دا اما مس کیوں پہ کریں دیو سن سو بی بی آدھی مس اس تو پہ کریں نیا کل جگہ لوٹی پوسی نا میں ایتا اکسا میرے اکبر دے ہنگائے اور بھائی کرو پوشاک میری ماں آندی ہے اکبر او ہن میلیاں ایسے چھے تیری پھوپی ادھات اے ہے میں پواونی تے ہر صبح دی نماز تو بعد تیری پھوپی قرآن بھی ایک آیت لکھ دی اس تیری پوشاک تے بابا میں آخری آیت پڑھی ہے لکھے اور آئی ان للہ یار کوئی پتھر دے جگر رکھ دے ہو لکھے ہویا انہ لندہ ہے و انہ الہ راج ہو ہوا میری ماں او شاد کو آکے سورے خیمے سورے پیادی آئی مائیا دسو میرا اکبر کیڑا سونا لگا بابا میں ماں پوشاک پوائی پھوپیاں میں سیرا پایا بہنا میں گاندم بندی رہا میں بہن سکینہ نظر نہیں ہے بابا میں پہلی کنات دیتھی دوجی دیتھی تریجی دیتھی ستوی کنات کول گیا تو سکینہ دا مو مدینہ دے رہا ہے آدھی آئی شگرہ اکبر ٹوڑے ہوئے میرے شگرہ اکبر نو گوڑے تے اسا آپ سوار کر پھوپھی دی خواہش آئی اسا کری بہنا دی خواہش آئی اسا سوار کری ماوا دی خواہش اسا سوار کرنا اجے ساری سچیندیاں پئیاں ہن جے اک مہندی والا ہاتھ اکبر دی رکاب پیا پر میں دل کون ہے آدھی میں تیری او بہن جے تن کوئی پیکر ہے عظمت للہ میں تیری بیوہ بہنا میں تن سوار کرا چاڑا بہن سوار کرائی اکبر دا گھوڑا نہیں جنازہ ودا ٹوٹ کائی آدھی سنج مدینہ کائی آدھی برباد مدینہ
اکبر دی تیاری تے جدا خیمے چ گھوڑا نکلدا پیا اے پیتری بیبیاں پتھراں نال ماتم کے چوتھی کنات کول گھوڑا آیا نا جے ماں جان پئی اے اکبر ایک واری مینوں لان دی مس چبوا وقت اکبر چریا تے وڈی پھپھی ساد ماریا مینوں سینہ چما وقت وڈی پھپھی وقت چھوٹی پھپھی سدیں دی نہیں پنجویں وار اکبر نو سادا اکبر گھوڑے تو لہن لگا ایک چھوٹی جی آواز آئی ہے گھوڑے تو نہ لاؤ رکاب چو پیر کڈ باقی آنی ماما میں آ تیری چھوٹی بہن مینو پیر چما پہلا پیر چم کے آ دیے اے نکھڑی سگرا دا بوسے جڑے ماتم کر سکدے ہو نال نال سفر کرو ناوے قدم تے اکبر دا گھوڑا گیا نا تے فضل سد ماریا چاچا بھائی جان اکبر ایک واری لایا جناب فضل دے سر تو برقع لتا بی بی دی اکبر گھوڑے تو نہ لا میں کنات دا لڑ چینی منظر وے جب کنات دا پردہ ہٹیا اکبر ڈٹھا تا سجاد بستر بیماری تو اٹھے ہو دا ایک ہاتھ چ آسا ہے میں تیرے جگر ای طاقت ویکھو کتنا مسائب سن باکر دے سر تے ہاتھ رکھ کے آدھا ہے اکبر بیمار سمجھ کے چھوڑ ہوئے اکبر مینو مل کے ہی نہیں گیا اکبر انجا انجی میں جک در پر منزل ودھا دے ماتم کرنے گا سجاد دے پیروں تے اکبر بوسے دیندہ بیٹھا ہے تے سجاد پہ آتا ہے جنگ علی وردی مینو چپوا میرے پاک بستر تے سائیں جا اکبر آتا ہے بھائی جان میں تو گلیاں دے موڑ لے کٹی میں تو پھوپیاں دے سر لنگے نہیں ویکھیں گے میں کیویں ویکھاں جے سکینہ قاتل دے تماچے چلیں گے میں کیویں سنا جے میری پھوپھی آکھے چادر دے ستارویں قدم تے اکبر دا گھوڑا گیا عباس سد ماریا اکبر پچھو تلے قرآن دسن دے اکبر ڈٹھا تو حسین دی پاک کھلی حسین کدی جڑدا کدی اٹھی کھلوندا تے فرمائیں نے لایا ایک واری مینوں لان دی مست چموا آپ سوار کیتا میدان دے ٹوریا نے بابا ہن میں نہ سدیا اکبر دے جگر برداشت نہیں کر دعا منگی کرو اللہ پترو دیوی جڑا اکبر دا ماتمی ہوئے غریب دعا کرے دا ہے مولا تانو شیعہ سنی نو کربلا دا محرم وکا جدا داوی دیتی گران دیئے بنی اسد دے نوجوان ماتمی ماتمی لباس ہونے جاگ پانی دے بھر کے اکبر دی قبر دی لتا دیوں باہر وئی آدھے نٹھیو سونے نبی دی شکل آیا آدل بابے کول پانی منگیا یا پیو دی مجبوری آیا آج نوکر حاضر جد لائن اکٹھا حملہ کیتا ہے کوئی پتھر مریندا ہے کوئی تیر مریندا ہے اکبر گھوڑے دے بغل چ بائی پا کے آتا ہے بابا میں لاندا پیا آسمان در شبیر منہ کر کے آدن میرا اللہ اے اجازت پتر نو ملا نہیں سمجھ آئی جملہ آواز قدرت آئی حسین شہید سمجھ کے گل لا ہن کتاب والی روایت جے جگر چ طاقت نے تو بھی سنائی صاحب توزیع عزا فرمائیں شبیر ستر وار جھنے آئے ستر وار اٹھے آئے وقت مہدر وکھیا جی میں سال دا بچہ ٹردا
پتر در ویکیا تے کئی ڈٹھا وے مہد اکبر کو مسجد نقسا تو لاندا جن نال لانا انہاں نوں شرم آندی اے پنڈو شام دے بلکہ کئی ڈٹھا وے مہد اکبر کو جڑے رو سکدے ہو ماتم کر کے مکان دے ہو سامنے آیا آدھا تاری پھوپیا نال وعدہ کر آیا جیندہ ملے سا اکبر نہیں بولے بغور اکبر دے چہرے دا مطالعہ کیتا ہے جدا اکبر دا ہکت سینے تو ڈٹھا مظلوم کربلا رو کے آدھے نو بہو کھایا سوکھا تو نہیں نہ آیا حسین لاش تنی تے مدد اکبر پتر جوان آدھا 57 سال دا پیو آدھا بیٹھا اٹھی دیکھ ترسے میری پگ جھڑ گئی مرد اللہ زیدہ مہمان پتھر جی کردہ ہی سامنے نجڑا جملہ ہن پیالا سیدہ دل مرد نال علام کو کچھ نہیں دسدا سلام کیوں کی تھی بابا ظلم دا نیزا بھر گیا آدھائی سنتا رہا حسین صابر سیدہ دا صبر کرو سے بابا تو دا پتر برداشت کرے کلی برچی نہیں رہی اکبر دے جگر دا ٹکڑے لائے آسمان تو خون دی بارش ہے